از 2 روزه که برنامه حق و باطل برگزار شد و دعوتی که برای مردم کرده بودیم که مردم از حق خودشون و از حق شهروندیشون و از حق برادرانی که در زندان بیگناه محبوس هستند و خاصتا برادر عزت امان، اون کسی که بیشتر مفاد و فایدهش به مردم رسیدگی بود، یک نواری و یک مراجعتی بکنن که از این برادر دفاع کنن. پیغام چی بود برای مردم؟ نوارها بسیار اومدن و حتی الان هم زنگای تلفنی را شما میبینین. زیادر برادرها ما میبینم که بسیار زنگ میزنن، بسیار شکوه دارن، شکایت دارن، اکا ما چیکار کنیم، اکا ما چیکار کنیم. ما برای مردم گفتنی هستم که برادرایی که نوار میکنین، از تمام برادرها ما احترامونه ما خواهش میکنم که نوارتان اولین چیزی که میکنین نوار شما با صفت باشه. ما پیش از پیش برای مردم آگاه کرده بودیم که این مسئولیت ما به دوش نمیگیریم، اما ما دیدیم که نوارها در برنامه، در رقمهای صدای مردم و در رقم برنامه حق و باطل خیلی زیاد آمده. نوارها بسیار گوناگون، بعضی نوارها خوب، بعضی نوارها به صفت، بعضی نوارها اصلا شرم میاد که من اون نوار در اینترنت بگذارم. یک نفر در یک کاردان نوشته است آزادی به عزت امان، رحمانوف استعفا و نوار کامera را طرف همون کاردان گردانده و این طرف خودش گپ زده است. شما یگان جنایتی نمیکنین، شما از یک شهروندی که چند روز در خدمت شما بود از اون حمایت میکنید و هیچ جنایتی هم نمیکنید، کسی را به جنگ و کشتار و به خونریزی دعوت نمیکنید. اون کسی که بیگناه بود، اون کسی که مفاد و فایدهش به مردم رسیدگی بود، از اون شما حمایت میکنید. چی جای ترس است؟ اگر ترس باشد بلیاز خدا خواهیش از این نوارها خودداری کنید. نوار میکنین با صفت. خلاصه اینجا برادرها برای ما پیغام فرستادن، اکا ما نوار کردیم، ما کجا روان کنیم. ما دیگر راستی پیش از پیش آگاه کردیم که ما این مسئولیت به عهده نمیگیریم و سهراب ظفر خطاب کرد که یک پیشنهاد است برای گروه های سیاسی که نوارهای مردم شما در کانالاتون نپرتوین، نشوه که این چیز سبب خشم حکومت دارا شوه و شکنجه و فشار بالای برادر عزت امان بیشتر شوه. بگذار ایره همون کسانی که در گرد اطرافش بودن اونها بکنن، و یا اینکه کسانی که عموما بی‌طرف هستند، عموما در سیاست هیچ ربطی ندارن، اونها این کار را بگیرن به عهده. اما متاسفانه هیچ کسی این مسئولیت به عهده نگرفت، بجز مردم یک جای میکنن که در اونجا ناله کنن، در اونجا گریه کنن، در اونجا نوحه کنن، در اونجا درد دل بگن. بالاخره بعد از برنامه های گذشتگی هر روز ما حتی وقت هم نمیایم که بیرون یک بار از پشت کار خودمون بریم. یک زنگ تلفنی را قبول میکنی، اکا التماس یک بار زنگ مرا قبول کنین، اکا التماس. خلاصه در ایما و در واتساپ همین شکل در رقم های برنامه صدای مردم به همین شکل مردم میخواهند که یک درد دل کنن. بعضی برادرها بعد از دستگیر کردن برادر عزت امان حتی زندگی برای اونها شوم شده است، کارشون نمیفوره، حتی نمیدونن چیکار کردنشون نمیدونن. مثل که اینها بی سرپناه و بی کس موندگی هستند. مثل که یک طفلی که در راه بگذاریشو پدرش گم کرده باشه، مادرش گم کرده باشه، نمیدونه کجا مراجعت کنه. از این خاطر دیگر برادرها نوار کردن. دیدیم که این مردم بی کس نمونه، یک جای یک ادرس داشته باشه که کجا باید مراجعت کنن. از این خاطر دین روز راهبریت حرکت سیاسی گروه 24 این مسئولیت گفت به عهده میگیریم. خلاصه مادامی که مردم و بیشتر کسا تصمیم گرفتن که بعد از ربودن عزت امان اونها تصمیم گرفتن که با گروه 24 همچو اعضای رسمی در این گروه داخل شوند و اونها حکومت رحمانوف کاملا شناختن.
تا چند وقت ما را اصلا بی‌پروایی میکردن و ما را گوش نمیکردن، اما امروز تصمیم نهاییشان آنها گرفتن و میخواهند که در گروه 24 همچون یک عضو رسمی در گروه 24 اعضا باشند و انشاءالله که این مسئله هم دنبال حلش ما میگردیم که کسانی که میخواهند در گروه 24 اعضا باشند تیار هستند. خلاصه اونها هم برای شما ما خوش آمدید میگیم و راه برای شما نشان میدیم. خب چه خیلی که برای شما آسانتر باشه. بعدا مسئولیت ما به عهده گرفتیم کسانی که نوار میکنند و از برادر عزت امان دفاع میکنند. شما از حکومت آزادی این برادر را بخواهید. شما را کسی دعوت به جنگ و به کشتار و به خونریزی و به انقلاب نکرده شده است. از شما ما طلب کردیم، از شما ما خواهش کردیم که اگر شما این برادر را غمخوار خودتون میدونستین، پس ما و شما روز تا روز باید هر روز نوارهای جدید با صفتهای خوب کامera در پیشتون روی خودتون معلوم باشه. اگر ترس دارین، اگر خوف دارین که حکومت بالای شما فشار میاره، یک طرف بیستید، بگذارین دیگر کسایی که اونها نوارهای با صفت میکنن اونها بکنن. خلاصه در اینجا شما کسی را نه دشنام کنین، نه کسی را تحقیر کنین. فقط شما همچون یک شهروند جمهوری تاجیکستان از حکومت رحمانوف طلب داریم، خواهش و التماس یک طرف مونین. این طلب است، این حق شما هست. ما طلب میکنیم که برادر عزت امانه هرچی زودتر آزاد بکنین. نه کسی را در اینجا شما تهدید میکنین و نه کسی را شما دشنام میکنین و نه کسی را تحقیر میکنین. خلاصه به همین شکل من شهروند جمهوری تاجیکستان از حکومت امروزه یا که از مسئولین، از حکومتداران طلب میکنم که برادر عزت امان هر چیز زودتر آزاد کنند. این سبب بیداری تمام مردم مهاجر باید بشود و کسانی که از داخل وطن آماده هستند که این کار را بکنین، این وابستگی به خود شما داره. کسانی که پیغام روان کردین که ما چیکار کنیم از داخل وطن، این وابستگی به خود شما داره. اگر نوارهای مردم تأثیری در داخل وطن گذاشتن، اگر شما آماده خطرها را قبول کردن باشین، پس این انتخاب شما هست. نه شما را کسی مجبور میکنه و نه ما شما را مجبور میکنیم. یک جا بودن، یکی بودن، ما باید با هم دیگر یک جا نشان بدهیم که ما در درد این انسان ما شریکیم. برادرای مهاجرین نه تنها روسیه، کسانی که در اروپا هستین، کسانی که در امریکا هستین، کسانی که در دیگر کشورهایی که امن هستین، شما هم بیشتر فعال باشین. شما هم همچون یک شهروند از حقوق این برادر دفاع کنین. خلاصا نوارتون با صفت باشه و کسانی که نوار میکنین، ما رقمای تلفنی صدای مردم برای شما همتون تقریبا میدونین، یا در تلگرام یا که در واتساپ. در همین دو تا مسنجر نوارهاتون روان کنین. ما میبینیم اگر نوارتون واقعا با صفت باشه ما نشر میکنیم، اگر نوارتون به صفت باشه خب دیگر بهتر است که این نوار یک طرف بمونه. بیشتر اون نوارهایی که مردم بیدار میکنن اون نوارها نشر بشه. خلاصه این پیغام بود برای مردم و رقمهای صدای مردم همتون میدونین. در اینجا بعضی برادرها در استودیو آمادگی هستن، اگر پیغام داشته باشن ما اونها را قبول میکنم، شاید ما وقتمون کمتر باشه. خب برادر وایسیدین، ما شما را در استودیو قبول میکنم. سلام علیکم. سلام علیکم و رحمت الله و برکاته. برادر حسین شروف. بله، من روسی در کار بودم، افیر شما را دیدم، گوش کردم، بهترین پیشنهاد بود و میخواستیم که یک چند فکرهای خودمون در این مورد نیز به مردم رسونیم. بسیار خوب. من چی گفتنی هستم دیگه به همه معلوم است که عزت امان کی است چی است، دیگر نیاز به معرفی ندارد.
ва ба ҳама маълум шуд ки дар куҷо қарор дорад, кӣ ӯро буд ва чӣ кор ба ӯ карданд. яъне ӯ борҳо зикр кардем ва бори дигар зикр мекунем, ба сиёсат кор нагирифт, байнумаллӣ кор нагирифта буд ҳеҷ вақт ва ҳолатҳоеам буд ки ба мо танқид мекард. Вале як бузургтарин коре ки аз ҷониби ӯ мо дидем, хидмат, кӯмак ба мардуми муҳоҷир кард ва дар хидмати мардуми муҳоҷир буд. ва аслан ку ба назари ма, ба фикри ма бошад, тибқи қонунам, тибқи мантиқам ҳама тарафа ин вазифаи ҳукуматдорони тоҷикистон буд, ин вазифаи сафорат буд. вале сафорат ба ҷои ташаккур, ба ҷои сипос ӯро чӣ кор карданд? Фурӯхтанд. ӯро чӣ кор карданд? Рабуданд. ва имрӯз хабар мерасад ки ӯ бародар шиканҷа мешавад. хабарҳо ҳар соат, ҳар рӯз ба мо мерасад ва мардум бо эҳсосот мегӯянд ки бале, бародар дар ҳамин тоҷикистон қарор дорад ва шиканҷа мешавад. ба ҳамин хотир мардуми азиз, мардуми муҳоҷир, имрӯз ҳама чӣ дар дасти мо аст. баъзан бародарон мегӯянд ки ба муроҷиат кардан кори намешавад. На, мешавад. агар ки мо бо тамоми аз худ бовар карда ва баромада як пайғоме ба ин ҳукумати чӣ Русияш ва чӣ тоҷикистонаш дошта бошем. ин ҳаққи шаҳрвандии шумо аст. борҳо зикр кардем ва зикр мекунем. Иззат Амон ин як рафиқи шумо буд, дӯсти шумо буд ки дар хизмати шумо доим кор ва фаъолият мекард. ба ҳамин хотир ин ҳаққи шумо аст ки имрӯз шабонарӯз хеста аз ӯ дифоъ кунед ва шояд ин ба шумо фарзам бошад, чунки он шабонарӯз дар паҳлӯи шумо буд ва шумо хуб ҳама шоҳиди он ҳастед. ба ҳамин хотир дигар ҳама чиз, қувватам дар дасти шумо аст, нерӯям дар дасти шумо аст. агар ки мо хоҳем, ҳама чиз мешавад. ба ҳамин хотир ба мисли қазияҳои қаблӣ накунед, ба мисли қазияи Каромат Шарипов, ба мисли қазияи Мақсуд ва садҳо тани дигар ки қурбонии ин роҳ шуданд, қурбонӣ дар ин роҳ гаштанд, нашавад. бародаро, илтимос ки бо фардо набинем ки як ду се бор баромад кардем, навор кардем, ба ҳамин халос. Не, мо бояд то охира бестем ва аз ин ҳукумат талаб кунем ки то он даме ки вай одама ту озод намекунӣ, мо пурқувваттар мешем, ба чеҳраҳои худ ошкортар бо шумо биромада гап мезанем ва шояд ба гурӯҳои сиёсиам бипайвандем. яъне шумо як пайғоме бирасонед. шумо бояд як кори тавонед карда ки вай мардака шумо наҷот диҳед, вай мардака шумо кӯмак диҳед, чунки имрӯз ниёз дорад ба кӯмаки мову шумо. ба ҳамин хотир кам набинед худро, садои худро, овози худро ва навори худро. ин навор яке аз пешниҳодҳо аст. дирӯз як бародар баромада бо забони русӣ дар барномаи мо як хеле пешниҳоди олӣ ва хуб кард ки ҳамон касоне ки паспорти шаҳрвандии Русияро доранд, ҷамъ омада як коллективни заявление ё ин ки як мактуб аз номи ҳамун чанд тан, намедонам, 100 нафар ҷамъ мешед, 200 нафар касоне ки шаҳрвандии Русияро доред, як навор, бубинед, 200-300 нафар дар як ҷои муайян ҷамъ мешавед, як навор мекунед ба забони русӣ ё ин ки як мактуб мекунед ва ӯ мактуба шумо мехонед дар назди дурбин, дар назди камера, муроҷиат мекунед ба тарафи ҳукумати Русия ва муроҷиат мекунед ба забони тоҷикӣ низ ба тарафи ҳукумати Тоҷикистон ва талаб мекунед ки ин шаҳрванди аввал ки Русияро озод кунанд ва паспортша ба он нафар диҳанд. шумо ҳаққа доред ва аз дастатон меояд агар хоҳед. ин яке аз пешниҳодҳо аст. шумо худ бигем дигар роҳу пешниҳодҳоро дидестед ва метавонед ки коре карда. ҳамин буд якчанд сухани зинда бошӣ бародар. Байстин худо нигаҳдорад.